بعد ایران حمدسی باید درست میده یه نفر کنه بزن دستت بردیری هنی مرو روزت سردیری چه بیا من رو الو زنگ می‌زنه Era garma, era hırsla. هستی
در خراب بکشه بینه تعصیب من بینه ای گل هی گوسفنه چنه خورشنگه شیرش هلالم زحمت کشیدم در نازار شده بیا تا گوش به و خیر بیا نام خدا ماشالله سی گوسفن من بهار اول از بزی گنجنه عشق زیرکم اره هوا مکه باری مولیا بکده هوا مکه عشق چربو بزن دستت بردیدی ناسنی مرو روزت سردیدی